Alhamdulillahi wahdah wa salatu wa salamu ala man la nabiyya ba'da amma ba'd muhtaram nazireen assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh aaj july ki 30 tarikh hai aur kal ko yawm arafa yani 9 zilhijja hai aur inshaallah ul aziz kal baroz juma fajr ki namaz se takbeer e tashreeq bhi shuru ho rahi hai aur takbeer e tashreeq har mard aur aurat har musafir aur muqeem مقتدی منفرد اور امام سب پر پڑھنا واجب ہے مرد حضرات ان کو بلند آواز کے ساتھ پڑھیں اور عورتیں ان کو آہستہ پڑھیں تکبیر تشریق کے الفاظ یہ ہے ہمیں چاہیے کہ ہم ان الفاظ کو یاد رکھیں ورنہ گناہگار ہوں گے اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد یاد رکھا جائے کہ تکبیر تشریق 9 ذلحجہ کی فجر سے 13 ذلحجہ کی عصر تک پڑھی جاتی ہے اس لیے سبھی حضرات ان تکبیرات کو پڑھنے کا اہتمام کریں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ویڈیو کے نیچے سبسکرائب کے بٹن پر کلک کریں بیل کے آئیکن پر کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفکیشن